مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ تران مراگش ءِ بندات ءَ مئے پرمہریں سلاماں قبول کن ات۔ ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ شرمنداں، چونکہ ما گندگاں کہ مروچی 12می روچ ایں کہ بلوچ نودربر، بلوچستان یونیورسٹی ءِ نودربر اور بلوچ اور پشتون درہا اور ہوار یک پروٹسٹ ءُ احتجاج ءَ سردی ءِ سرا ڈن ءَ نشتگاں کہ آیاں چہ بلوچستان یونیورسٹی ءِ تہا سہیل بلوچ اور فصیح اللہ بلوچ کہ بلوچستان یونیورسٹی پاکستان اسٹڈیز ڈپارٹمنٹ ءِ اسٹوڈنٹ یا نودربر بوتگاں کہ چہ بلوچستان یونیورسٹی ہاسٹل ءِ تہا چہ آ برگ ءُ گار کنگ بوتگاں، بلے روچ مروچی ءَ تک نہ کسے آیانی گواہی ءَ دات کرت کنت کہ کجا برگ بوتاں اور نہ کسے کہ آ ایشانی پریات ءُ گپ ءَ گوش دارگ ءِ واستہ تیار ایں۔ اے بابت ءَ مروچی ما تران کناں، مئے تران مراگش ءِ مہمان ایں سنگت بالاچ قادر بلوچ کہ آ بی ایس او ءِ وت انفارمیشن سیکرٹری ایں اور ہمے جہد ءَ کہ ہمے کنگ ءَ انت، ورنا نودربر ہمیشانی یک شریں رولے ءَ گون، گوں وت جندے نبشتہ کارے اور رائٹرے اور یک بلوچ ورنانی تہ یک جوانیں ایکٹیوسٹے۔ تو منتوار بالاچ کہ شما آہتے مئے دیوان ءَ۔ پیسر ءَ من ترا صرف ہمے جست ءَ کناں کہ شما وت وتی حالاں بدئی۔ شمس، باز مہربانی، باز شریں گپے کہ تو اے باز اہمیں ٹاپک ءِ سرا مرچی وتی مراگشے اڈ داتا۔ تو مئے حال ایش انت کہ مرچی 12می روچ ایں، نودربر یونیورسٹی آف بلوچستان ءِ گیٹ ءِ دپا دھرنا داتا، نشتگ ءُ ننداک جتا۔ اے وہدا مرچی منی خیالاں اگاں من رد مباں، 3 یا 4 سینٹی گریڈ ایں سردی شال ءِ توکا۔ تو نودربراں آس روک کتا و ادا نشتگاں یونیورسٹی گیٹ ءِ دپا۔ آنی لوٹ ہمیش ایں، ادا درستیں نودربر ہرچی کہ اسٹوڈنٹ آرگنائزیشن ہستاں، آ بھی گون انت۔ تو آنی یک لوٹ اش ایں کہ 1 نومبر ءَ چہ بیگواہ بوتگیں دو نودربر کہ تو انچو نام گپتاں، فصیح بلوچ و سہیل بلوچ، تو آ تھرڈ سیمسٹر ءِ نودربر آں۔ اشانی ادا نندوکیں مردمانی، مئے درستانی لوٹ ہمیش ایں کہ یونیورسٹی انتظامیہ، بلوچستان حکومت و ہما کہ متعلقہ ادارہ ہستاں، آ اے گونڈواں در بگیجاں، بہ پولاں و کم از کم ادا نندوکیں نودربر ہمے ڈیمانڈ کنگا ایں کہ آ مارا بگوشاں کہ کجام جرما، کجام واسطہ و کجام حسابا اے نودربر بندیگ کنگ بوتگاں۔ بلے مرچی 12می، جی، جی۔ من تو دگہ جست کناں، بس شما ایشی پروٹسٹ اور سیاسی احتجاج ءَ چہ ابید شما قانونی رنگ ءَ گڑا چے کرتا؟ ایشانی پولیس ءِ کرا شتگ، ایف I R کرتا کہ مردم برگ بوتگا؟ شمس جان، دومی روچا وہدے کہ چوش کہ دو روچا تا کہ یک روچے یا کہ دومی روچا ما کہ فیملی استیں، آ وقتے کہ یونیورسٹی اتکگا تو فیملی ہما بچکانی سنگت جست کتگاں کہ مئے گونڈو لوگ ءَ نیتکگاں۔ ظاہر ہے، آ ہمے سرپد بیتگاں کہ تو ہاسٹل ءِ ماحول ءَ سرپد ئے، بلکیں اسٹوڈنٹ ہاسٹل آیاں۔ بلے پدا ضروری ظاہری کانٹیکٹ ءُ رابطہ ءِ چیزے آں کنگ ءِ کوشش کتا۔ دومی روچ ءَ تا کہ رابطہ نہ بیتا تو آ ادا اتکگاں نودربرانی کرا، ہاسٹل روم چارتا، ادا نہ بیتگاں، نمبر بھی آف بیتگاں۔ تو ہما سیمی روچ ءَ آئی ءِ کہ فیملی استیں، ہمے دوئینانی کہ برات استاں نودربرانی، پولیس تھانہ ءَ اشانی مقدمہ درج کنگ بیتا، ابتدائی رپورٹ کہ استیں، ابتدائی رپورٹ نوشتہ کنائینگ بیتا۔ و دومی لیگل پروسیس ءِ کہ تو گپ ءَ ئے، ما زی ہمے کہ مئے کمیٹی ءِ سنگت استاں، ما بلوچستان بار کونسل ءِ آودا کہ دفتر استیں، آودا شتگ اتیں، بار کونسل ءِ ذمہ داراں گوں مئے ملاقات بیتگ ءُ قانونی چارہ جوئی ءِ خاطرا ما بھی بازیں چیزے چارتگ ءُ آنی ہاترا ریکویسٹ ہم کتگ۔ تو بار کونسل ءَ مارا یقین دہانی کنائینتگ کہ شما ہر وختے کہ ہرچی کہ اسٹوڈنٹ آرگنائزیشن ادا اسٹرائیک کنگ ءَ، شما کہ لیگل پروسیس ءِ نیمگ ءَ کائے، ما شمارا سپورٹ کناں۔ ہما کانسٹیٹیوشنل پٹیشن استیں، آ بھی آں گوشتگ کہ ما آودا کانسٹیٹیوشنل پٹیشن ہم دائر کناں۔ بلے تنی وقتی ہرچی کہ نودربر استاں، اے چیز البتہ ہما کہ تھانہ استیں متعلقہ، آودا رپورٹ درج کنائینگ بیتا۔ بلے کئی نام ءَ گڑا رپورٹ درج کنگ بوتا، ایف I R شما کئی نام ءَ کرتا کنائینتا یا فیملی مردم یا ہر کس ءَ کرتا؟ چونکہ ایف I R توکا ظاہر ایں کہ تنیگتا زانگ نہ بیتا کہ نودربر کیا آوار جتگاں۔ تو پمشکا تنیگتا ہما ناشناسیں مردمانی سرا ایف I R درج کنگ بیتا و یک حسابے ہمے ابتدائی رپورٹ ایں کہ چو ہمائی برات ءَ درج کتگ کہ کجام حساب ءَ مطلب مئے گونڈو گار بیتگاں۔ اے گڑا اے بالاچ اے دوران کہ ایشی برگ بوتگاں ہاسٹل ءِ تہا، گڑا اے دگہ مردم اسٹوڈنٹ کسے کشا بوتا، اے دگراں دیستہ کہ ایشانی حلیہ چونیں بوتا یا یونیفارم چونیں بوتگاں؟ اے شمس جان، اشیں کہ ہمے کہ نودربر دوئیں برگ بیتگاں، دوئیں روم میٹ بیتگاں۔ اے بلوچستان یونیورسٹی ءِ ہاسٹل، 17 بلاک ما آئی ءَ گوشیں، آ نوک جوڑ بیتا۔ آ پاکستان اسٹڈیز اسپیشلی نودربرانی خاطر ءَ جوڑ بیتا، اودا دگہ ڈپارٹمنٹانی اسٹوڈنٹ نیستاں۔ چو کہ باقی مئے کہ 16 بلاکس ہستاں یونیورسٹی ہاسٹل ءِ، آ یک جاگہ آنی راہ بھی یکیں۔ بلے 17 بلاک کہ ہستیں، آئی ءِ راہ ہاسٹل ءِ دومی کہ بلاک ہستاں، آ چہ الگ ایں۔ اور اودا خالی پاکستان اسٹڈیز ءِ نودربر رہائش کنگ ءَ۔ تو دنیگت ءَ چوشیں چیزے نہ بیت، پمشکا کہ ما بھی ہمے چیز شتا یونیورسٹی انتظامیہ ءَ دومی روچ ءَ ہما کہ چیف سیکورٹی ہستیں، ادے کہ کیمرہ سرویلنس کہ کنٹرول باں، ما ہمانی کرا شتگیں کہ شما سی سی ٹی وی کیمرہ چیک بکنے کہ کجام حساب ءَ چہ پیم ءَ بچک آوار جنگ بیتگاں۔ بلے ما چو کہ آنی کہ فیملی ہستیں یا کہ آنی کہ سنگت کہ اے چیز ءِ نام ءَ گرگ ءَ کہ اے ڈیوریشن ءَ مارا شبہ ہستیں کہ اسٹوڈنٹ بیگواہ بیتگاں، اے ڈیوریشن ءَ کہ ما نام ءَ گرگ ءَ ایں تو یونیورسٹی ءِ ہما کہ سیکورٹی ءِ ذمہ داران ہستاں، آنی موقف ہمیش کہ اے دوران ءَ مئے کرا یونیورسٹی ءَ بجلی نہ بیتا۔ تو تنیگت ءَ ہمے مسئلہ پیدا کہ پیشرفت اے معاملہ ءَ بازیں حد ءَ چمشکا نہ بیتا کہ یونیورسٹی اے معاملہ ءَ گوشگا ایں کہ اے وخت ءَ کہ گونڈو آوار جنگ بیتگاں یا کہ نودربر آں گوشگا ایں مارا اے ٹائم ءَ سی سی ٹی وی آں پیش دار، آ گوشگا ایں اے ٹائم ءَ مئے کیمراز آف بیتگاں۔ بلے یونیورسٹی ءِ جند چون ایں؟ یونیورسٹی ءِ ماحول و مرچاں فوجی نزیک ایں، ہر جاگہ یونیورسٹی انٹری ءِ واسطہ یا کہ انچو آسانی ءِ سرا کسے ڈنی مردمے شت و آہت کرت کن کہ مردمے کم از کم اے وڑا اغوا بہ بی یا گار بہ بی؟ اے وڑیں پیمانہ ءِ ہاسٹل ءِ تہا آزادی است یا نہ؟ ہمے جست ءَ ما تو یونیورسٹی انتظامیہ و حکومت ءَ چہ بھی ہمے جست ءَ کنگ ءَ ایں کہ ما ادا اسٹوڈنٹ، نہ اسٹوڈنٹ بلکہ یونیورسٹی ملازم یا کہ پروفیسر وقتے کہ کایاں تو یونیورسٹی ہما کہ انٹری و ایگزٹ ہرچی کہ گیٹس ہستاں، آنی سرا مزنیں کچی ءِ سیکورٹی ہستیں۔ اور ہاسٹل ءِ کہ تو جستا ئے تو ہاسٹل ءَ اگاں من یک نودربری آں ہاسٹل ءَ رہائش کنگ ءَ آں، آودا تاں کہ من وتی کارڈ ءَ شو نہ کناں، ہاسٹل ڈپارٹمنٹ کارڈ نہ، بلکہ ہما ہاسٹل کارڈ کہ الاٹ بیتا، آئی ءَ من شو نہ کناں، من ءَ روگ ءِ اجازت نیست ایں۔ غیر متعلقہ مردم ءَ 0% بھی اجازت نیست کہ ہاسٹل ءَ بہ پتری۔ دومی یونیورسٹی ءِ کہ مین گیٹ ہستیں، آودا مزنیں کچی ءِ سیکورٹی ہم ہستیں، آودا چیکنگ ہم بیتیں، آودا واک تھرو گیٹس ہم ہستاں۔ وقتے کہ یک مردمے اگاں پیدل پیداکیں، اگاں کسے گاڑی ءِ چیزے ءِ گوما انٹر بیگا ایں تو آئی ءِ خاطر ہم چیکنگ ءِ خاطر خواہ سسٹم ہستیں۔ تو ما ہمے جست ءَ انتظامیہ ءَ کنگ ءَ ایں یا کہ مرچی 12 روچیں ما ہمے چیز ءِ واسطہ ادا نشتگیں، مئے موقف ہمیش ایں کہ یونیورسٹی ءَ کہ نودربر آسانی ءِ سرا پترت نہ کن، پروفیسر آسانی ءِ سرا بغیر کارڈ پیش دارگ ءَ پترت نہ کن، بغیر چیکنگ ءَ یونیورسٹی ءِ امپلائی ادا انٹر بیت کت نہ کن۔ تو کجام حساب ءَ اے نودربر ادا چہ بیگواہ کنگ بیتگاں و تنیگت ءَ ہچ وڑیں ایشانی ثبوتی دست کپگ ءَ نہ ایں۔ جی، بالاچ، انی شو پروٹسٹ ءَ شما نشتگ، شما 12 روچ ما نشتگاں پروٹسٹ ءَ، ایشی سر شمئے چنچو تنظیم آں یا کہ کجام کجام تنظیم گوں شما گون آں اواری ءَ؟ اسٹوڈنٹ تنظیمانی جستا آں۔ اسٹوڈنٹ تنظیمانی توکا مختلف ایں، تقریباً شش یا کہ ہفت آرگنائزیشن آں۔ بلوچ اور پشتون اسٹوڈنٹ آرگنائزیشن ہستاں، دوئینانی مشترکہ آرگنائزیشن اور آں۔ آنی توکا بی ایس او ہستیں، بی ایس او پجار ہستیں، اسٹوڈنٹ ایکشن کمیٹی ہستیں، پشتون اسٹوڈنٹ فیڈریشن ہستیں، پیپلز جسپ ہستیں، اور دگہ کہ نودربر کہ ہستاں، مطلب انچو کہ ہرچی کہ نیوٹرل نودربر ہستاں، آ چی ءِ توکا ہوار آں۔ و ہما کمیٹی کہ جوڑیں، آئی ءِ توکا ہما دوئیں سنگت کہ ہستاں، آنی برات ہم بہ حیثیت کمیٹی ممبر کمیٹی ءِ توکا شامل آں۔ اے بلوچستان ءِ کہ سیاسی پارٹیانی شمارا چہ حد ءَ کمک گوں؟ بلوچ سیاسی پارٹیانی یا پشتون سیاسی پارٹیانی، ہما کہ وترا قوم پرست گوشاں؟ پشتون اور بلوچ وقت سیاسی پارٹیانی گپ ءَ جنئے تو مئے کرا البتہ یکجہتی ءِ خاطرا، وقتے کہ نشتگیں تو یکجہتی ءِ خاطرا سیاسی پارٹیانی مردم اتکگاں، مئے گوما یکجہتی کتا، بلکیں لہتے پارٹیانی پارلیمنٹیرینز کہ استاں، آ اتکگاں ادا یکجہتی ءِ خاطرا، دگہ چوشیں سپورٹے گون نہ ایں۔ البتہ مرچی اشکنگ ہمے بیتگ کہ اسمبلی فورم ءِ توکا اودا ہما کہ پارلیمنٹیرین ہستاں قوم پرست پارٹیانی، آہاں اے جیڑہ ءِ سرا اسمبلی فورم ءِ توکا گپ جتا۔ و باقی ادا کہ ننداک استیں، آ پیورلی اسٹوڈنٹاں، درست یونیورسٹی اسٹوڈنٹاں، آئی ءِ توکا دگہ چوشیں پولیٹیکل پارٹیز یا کہ دگہ ڈن ءِ مردمے نیست ایں۔ ایشی تو من ترا، تو چونکہ یک اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ گوں تعلق دار ئے، من ترا ایشی کیس ءِ بابت ءَ پدا نوکیں اسٹرائیک ءِ جست کناں، بلے ہمے گپ ءَ چہ بعد من سوال ذہن ءَ ات کہ ما مدام یک چیزے گنداں کہ بی ایس او ءِ زمانگ ءَ بگر ما وت دیستہ کہ اسٹوڈنٹ انتہائی کوآپریٹیو ایں، انتہائی مطلب ہرچ سوشل کارے بی، ایون بلڈ بینک بی، خون ءِ جاگہ دگہ اے چیزے داں اود ءَ رو۔ پدا ہمے اسٹوڈنٹ در کئے یا سیاسی پارٹی ءَ رو یا کہ یک شریں عہدہ ءِ سرا، پوسٹ ءِ سرا روتیں، گڑا آ یکدم ون سائیڈڈ بیتیں، یک مطلب انچ کرپٹ ترین نفسیاتی صورت ءَ تو گوشت کرت کنے، ہمے وڑیں مردمے جوڑ بیت، مشینری ءِ حصہ جوڑ بیتیں۔ گڑا ایشی وجہ چی ایں؟ آیا بی ایس او ءِ مئے سنگت کہ مئے آرگنائزیشن بوتا، آئی تہ نزوری بوتا کہ ما وتی اسٹوڈنٹاں چو ٹریٹ نہ کرتا کہ آ فار ایور پچلاں؟ شمزن، یکے و ایش کہ سکیں بلاہیں سوالے، ایشی سرا ما مرچی 12 روچے نشتگیں، مئے سنگت کہ وقتی دا آس ءِ سرا شپ ءَ دست آپ ءَ نندن تو اے حوالے ءَ ما سک باز ڈسکس کنیں۔ جہاں تک بی ایس او ءِ یک دگہ آرگنائزیشنانی گپ انت تو آؤد وقت ظاہر انت تو بے اسٹوڈنٹ بے تئی بلڈ گرم ایں، تئی توکا جوش جذبہ استیں، تو ہرچ معاملہ ءَ جذباتی فیکٹر بھی چارے اور دگہ سوچ سمجھ کر ہم بازیں پہلوآں چارے۔ بلے مئے بدبہتی ایشیں، مئے سوسائٹی ءِ توکا کہ بچار یک چیزے ادا من کلیئر کنگ لوٹاں، پوسٹ، اگاں تو مشینری ءِ حصہ ئے، اگاں کسے جاب کنگا ایں، اگاں کسے دگہ کار و روزگاری ایں، اے چیز ترا داشت کت نہ کناں۔ اگاں تئی توکا ولنگ استیں قوم ءِ خاطرا، وتی سوسائٹی ءِ خاطرا، اگاں تئی توکا نیکیں واہشے استیں، تو کجام بھی صورت ءَ تو یک چیزے ءِ بہر بیت کت کنے۔ تو ایشی ءِ مثال من ترا اے دیاں کہ بلوچستان یونیورسٹی ءَ کہ ما اے اسٹرائیک چلگا ایں، تو یونیورسٹی ءِ توکا ہم وقتے کہ ٹیچر یا کہ مئے استاد استاں، ترا یاد بی بلکیں پروفیسر ڈاکٹر لیاقت سنی کہ بیگواہ کنگ بیتگا، آئی ءَ بلکیں اولی روچا کہ احتجاج ءِ کال داتہ پریس کلب ءِ دیما، منی آرگنائزیشن ءَ بی ایس او ءَ داتہ۔ و پدا پولیٹیکل ہرچی کہ آرگنائزیشن، اسٹوڈنٹ آرگنائزیشن استاں، اسٹوڈنٹس استاں، سوشل میڈیا فورمز آں، جلسہ و ریلی و احتجاج، بازیں معاملہ ءَ، اے معاملہ ءَ را سپورٹ کتا و اے مئے فرض ایں۔ بلے من ہمے گپ ءَ جناں، وقتے کہ اسٹوڈنٹ ءِ سرا یک مصیبتے، مشکلے کئیت ایں تو ٹیچر کہ بی، ٹیچر اسٹوڈنٹ ءِ استاد ہم بی و آئی ءِ روحانی پت ہم گوشگ بی۔ تو آئی ءِ ہم فرض ایں بایدیں وتی نودربراں را بحیثیت وتی چک، بحیثیت وتی لوگ ءِ مردم ٹریٹ بکن۔ تو من ہمے مثال ءَ دئیں، یونیورسٹی ءِ توکا صدانی حساب ءَ پروفیسر و مئے ٹیچرانی، مئے است قابل احترام آنی کچ ایں، بلے سئے چار مردم ءَ چہ ابید من دگہ کسے گندگ ءَ نہ آں۔ مطلب من ڈائریکٹلی یک گپے گوشاں، اگاں بلوچ پروفیسر بہ باں 200، 300 آیانی تعداد ایں، پشتون پروفیسرانی بھی ہمینچو مزنیں کچے ءِ تعداد ایں۔ تو 200، 300 مردم ءِ توکا بس پنچ شش مردم بیتیں تئی گوما بنندی، ترا سپورٹ بکن، تو اے ہم بلائیں سوچگ ءِ گپے کہ اے سسٹم ءِ توکا اگاں تو حصہ ئے تو وتی گونڈوانی کرا آیگ، تو آہاں سپورٹ مکن، آہانی چیوا و نعرہانی بھی سپورٹ مکن، آہانی کہ موقف استیں آئی ہم سپورٹ مکن۔ بلے اے سردی ءِ سرا کہ 4 ڈگری سینٹی گریڈ ءِ سردی ءَ ادا نشتگاں آس روک کتہ، تو آنی کرا اتک کت کنے، آنی گوما یکجہتی کت کنے، آناں تسلی دات کت کنے، سرا دستا سمارت کت کنے، اے تئی گوما بیت کت کن، بلے ہمے چیز بیگا نہ۔ تو انفارچونیٹلی پدا من یک رندے گوشاں کہ مئے بدبہتی ایں، ما وقتے کہ یک پوزیشنی ءَ سر باں، وقتے یک جاگہی ءَ سر باں، تو ما ہزاراں ہیل و بہانہ درگیجاں کہ اے رول من ءَ داری، فلاں رول ریگولیشن من ءَ داراں، فلاں چیزے مسئلہ ایں۔ اصل ءَ اے ہمک مردم ءِ جند ءِ کمٹمنٹ نہ بیگ ءِ حساب ایں۔ ما اے گپ ءَ پدا گوں ایگری نہ کناں، اگاں تئی گوما کمٹمنٹ بہ بی، نن ترا سسٹم داشت کن، نن ترا نوکری داشت کن، نن ترا دگہ وتی کار و روزگار داشت کن۔ بس کمٹمنٹ لوٹی۔ تو ظاہر ہے مئے سوسائٹی ءِ توکا اے کمٹمنٹ ءِ من کمی محسوس کناں۔ نو، باید ایں یک کم قومی کمٹمنٹ بہ بی مردم یارا کہ یک کساسے تک اے جاگہ ءَ یک لیول استے کہ حد تک مردم وتر داری وتی سنگ و پارسنگ تو اجتماعی، شم سوری من تئی گپ ءَ ترا ڈسٹرب کنگ ءَ۔ اے سوشلی اگاں تو بچارے، اگاں نیشنلی قومی حوالے بھی بچارے، ما کہ مرچی ادا نشتگیں تو ہرچی کہ اگاں یک ٹیچرے استیں، اگاں یک دکاندارے استیں، اگاں یک پولیٹیکل مردمے استیں، اے گپ کلیئر ایں۔ بلوچستان انچیں سچویشنے ءِ توکا گوزگا ایں۔ باندا من ہم جیڑاں، منی ہم برات بیگواہ بیت کت کاں، باندا تئی ہم زاگ بیگواہ بیت کت کاں، باندا دگہ کسی ءِ سرا ہم اے وڑیں جیڑہ و جنجالے اتکا، پرچا ما انچیں پروسیسے ءِ توکا مئے گوزگا ایں۔ تو ایشی ءَ چہ شرتریں کہ وتی باری ءَ مردم ودارا بکن، تو ایشی ءَ چہ شرتریں کہ تو دومی مردم ءَ را وتی بہ سمجھ و آئی ءَ ہوار بہ بی، آئی ءِ توار ءَ برزا بہ بر۔ نوں یک جستے ایشیں بالاچ کہ فرض کہ ہمے گپاں کہ ما کنگ ءَ ایں کہ انی ما گنداں کہ کدی یونیورسٹی ءِ تہا کیمرہ جنگ باں، مطلب تئی ننگ و ناموس اوں مطلب حفاظت نہ ایں، سیف نہ ایں، تئی زندگی اودے نودربر ءِ سیف نہ ایں، ایشی زندگی مثال ہمیشاں کہ واش رومانی تہا کیمرہ جنگ یا کہ تئی ورناہاں برگ و گار کنگ۔ تو چے سرپد بئے کہ اے چی آں، اے چی میسج دیگ لوٹی ہما کنوک؟ بچار کنوک ہر کس انت تو ظاہریں آ یک ٹیسٹ ڈوزے دیگ لوٹی کہ تو ٹیسٹ ڈوز ءَ کجام حد تک ءَ برداشت کت کنے۔ بلے من گوستگیں روچ ءَ بھی یک آرٹیکلے لکھتگ ءَ، آئی توکا من مثال داتگ ءَ بلوچانی یک بتلے کہ کسی گوش ءَ مورے نہ وا۔ ما ہمے گوشتگ ءَ کہ تئی گوش ءَ کہ مور ورگ ءَ بی تو ہمے بہانہ ءَ دست ءَ وتی گوش ءَ برے تاکہ آ مور ءَ دیر بہ۔ بالاچ من ترا پدا یک بحیثیت اسٹوڈنٹ یک جستے کناں کہ تو انو شما نودربرے، مطلب آؤکیں قوم ءَ ہمے گپ ءَ جناں کہ ورنا یا کہ نودربر جنریشن آؤکیں فیوچر ءَ یا باندات آں، شما پدا ذہینیں مردم ایشو بازیں چیزاں گیشتر سرپد بے گندگ ءَ ئے۔ اے ہمے حالات کہ انی استاں بلوچ ءِ سرا کہ تو وتی لوگ ءَ روگ ءَ ئے، ترا پرمیشن گرگ لوٹی، انچوش کہ مثال دا کہ اود گوادر ءِ مردم پٹے آپ ءِ واستہ، وتی لوگ ءَ روگ ءِ واستہ پرمیشن، زر ءِ واستہ پرمیشن یا ہاسٹل ءِ تہا۔ نوں ایشی مستقل حل ءِ چوشیں چی ایں شمئے خیال ءَ؟ بچار ایشی مستقل حل، ما مدام ہمے گپ ءَ جناں، اگاں نودربر بی، استاد بی، تئی ادیب بی، تئی شاعر بی، تئی دانشور بی، ایشی پرماننٹ حل دگہ ہچ نیستیں، ابید اے چیز ءَ کہ تو وتی قومی ذمہ داری سرپد مہ بئے، تو وتی چاگردی ذمہ داری سرپد مہ بئے، تو ہما وخت ءَ تاکہ ما اے چیزاں چہ نہ چٹاں، ہما وخت ءَ کہ مارا وتی لوگ ءِ روگ ءَ پرمیشن گرگ لوٹی، ہما وخت ءَ تاکہ ما ذلیل و خوار باں، تاکہ ما وتی قومی ذمہ داریانی سوچ سمجھ کر وتی قومی ذمہ داریاں نہ زاناں۔ تو مرچی بے حسی اشیں کہ من تو یک یک ءَ برگ جنجال پیداکاں۔ تو بے حسی عالم ادا اتکا سر بیتا کہ کس گپ نہ جان، نہ تئی ٹیچر گپ جان، نہ تئی دانشور گپ جان، نہ تئی پولیٹیکل ورکر گپ جان۔ ہمے گپ نہ جنگ ءَ مرچی مارا اے حد ءَ آورتا، نزور کتا، سر کتا کہ ہر چیز یلہ ایں، ہر کس بے دست بہ جان بہ با، آئی ءِ توک، آئی ءِ سرا ہچ جست و پرسے پر نہ۔ جی، بالاچ، شمئے پلان چی ایں؟ من تئی باز وہد نزوراں، ترا میں جست کناں، شما ان نشتگے دا، شما چوش پارلیمانی مردمانی نیمگا یا سرکار نیمگا چوشیں ٹیمے یا مذاکراتی کمیٹی آہتا گوں شما گپ بوتا یا شمئے فیوچر پلان چی ایں کہ اگاں ہمدا نندے؟ مئے سرکار نیمگا چہ یک پارلیمانی کمیٹی ٹہتا، سردار عبدالرحمن کھیتران آئی ءِ کمیٹی ءَ چیئر کنگا ایں۔ کمیٹی ءَ مئے گوما دو ملاقات بیتگاں، یک ملاقاتی ءَ آئی ءَ مئے کرا 4 روچ ءِ مہلت لوٹتگ ءَ، تو ما 4 روچ ءَ اسٹیپ ڈاؤن کتگ ءَ، گیٹ یل کتگ اتاں، کلاسزانی بائیکاٹ یل کتگ ءَ اور ما پدا وتی کلاس اسٹارٹ کتگ اتاں۔ بلے دومی رند ءَ کہ کمیٹی اتک، پدا کمیٹی ءَ پیشرفت نہ بی، کمیٹی گوشگا کہ اے حوالہ ءَ صوبائی گورنمنٹ ءَ تننگت ءَ ہچ انفارمیشن نی و ما دننگتی شمئے گونڈو، اسٹوڈنٹ ریکور کت نہ کتگاں۔ تو لہذا ما پدا وتی اسٹرائیک کنٹینیو کو، بلوچستان یونیورسٹی گیٹ اے وہدا پدا بندیں۔ اور نیکسٹ ءَ ما اے وتی پریس بریفنگانی توکا بھی گوشتا۔ یک بری، یک بری پدا ہمیں لوٹاں تو گوشت کرت کنش، چی ڈیمانڈ چی کرتا؟ کہ پدا ما دو ڈیمانڈ، ما دو سمپلی ڈیمانڈ کرتا۔ یک ڈیمانڈ ایش کہ ہمیں گونڈو کہ برگ بیتگاں، ما گوشیں حکومت ءِ ذمہ داری ایں کہ اے چیز ءَ معلوم بکن، مارا بگوشی کہ پرچا برگ بیتگاں۔ او ان کیس اگاں ما گوشیں کسی ءَ برتگاں، اشانی سرا یک ایلیگیشن و چیزے ہستیں، تو تھرو لیگل پروسیس آ عدالت ءَ پیش کنگ بباں، اگاں آنی توک ءَ سرا چیزے ثابت بی۔ اگاں ہچ نیستیں تو گونڈو یلہ کنگ بباں۔ و ما گوشیں حکومت ءِ ذمہ داری ایں کم از کم اے چیز ءَ سرجم بکن۔ دومی مئے ڈیمانڈ ہستیں، ما گوشیں یونیورسٹی آف بلوچستان توکا سیکورٹی ءِ نام ءِ سرا کہ اسٹوڈنٹانی تذلیل کنگ بی، ٹیچرانی تذلیل کنگ بی، تو ما گوشیں کم از کم فورسز کہ ہستیں، آئی ءَ نلا کنگ بہ بیت۔ باز سہیل بلوچ کو، وصی اللہ بلوچ کو، وصی اللہ بلوچ۔ چشمہ اشکنگ ءَ اتت، واجہ بالاچ قادر ہبر کنگ ءَ کہ فصیح اللہ اور سہیل بلوچ کہ آ بلوچستان یونیورسٹی ءِ نودربر بوتگاں کہ آ بلوچستان یونیورسٹی ہاسٹل ءَ چہ یا نامعلومیں مردماں گار و بیگواہ کنگ و برتگاں کہ بلوچستان یونیورسٹی ہاسٹل کہ یک سختیں کیمرہ اودا جتا، اودا فوج ہستیں، اودا پولیس ہستیں کہ ہما اسٹوڈنٹ کہ وت نشتہ اودا، ہما اودا وانگ ءَ ایں یا کہ رہائش کنگ ءَ ایں، ہما پروفیسر کہ اودا وانینگ ءَ ایں، آ ہوں وتی جندے لوگ ءَ شت کت، بغیر وتی چیک اپ ءَ یا کہ بغیر وتی نشاندہی و پجار کنگ ءَ چہ شت کرت نہ کن۔ گڑا سوال جست الم ءَ ادا پاد کیتیں کہ ہما مردم اور ہما طاقت کہ چہ بلوچستان ءِ اینچو سیکورٹی ءَ چہ باوجود آ کیتیں مئے مردماں بارت و گار و بیگواہ کن، گڑا اے منگ لوٹی کہ آ اے گپاں ہوں بہ منی پاکستانی ریاست کہ آ طاقت ہما نامعلوم چہ پاکستان ءِ جند ءِ ریاست ءَ چہ طاقتورتر ایں۔ گوں ہمے دانکاں مروچیگیں مئے وھد ءُ پاس آسر باں۔ تا دیمے مراگش ءَ زندمان وش با۔